عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين. ها رئيس توهان بيان رڪارڊ ڪرايو سڀن کي ٻڌايو توهان به صفا ڪي بي عقل آهيو ٻيو وري. اڙي بس مان ڳوٺ جو رئيس آهيان تون مونکي بيوقوف ٿو چئين ها مان ماريندو گهٽ ۽ گيليندو گهڻو آهيان سمجهي. سر منهنجي هٿ ۾ هجي ته مان هن مهل ئي ڏئي ڇڏيان. منهنجو مطلب آ ته موت ته الله ڏيندي منهنجي هٿ ۾ ٿوري آ. اڙي بابا پاڻي ڀريو آ پاڻي ٿڌو پاڻي. هڪڙا بيوقوف، هڪڙا انڌا، هڪڙا وري جن کي حجم ئي هٿ ڪونه ٿو اچي، وار وڌي ويا اٿن هروڀرو خامخا. توکي سمجهائڻ ۾ اسان کي سڄو ڏينهن ٿو لڳي. کائڻ ۾؟ ها بابا، منهنجي دال ۾ ڀتر ٻتر مٽي ٻٽي ڪجهه به ڪونهي ڪو، کائيندي ته تمام گهڻو مزو ايندي. ادا شريف وڃي ڪاڏي ٿو؟ ٻيو مڙئي خير آهي. وڃان ٿو ريس عجب خان واري اوطاق تي. بابو به اوڏانهن ئي ويٺو آهي. نوڪريء جو آسرو نه اٿئي؟ ها ادا، تنهنجو به سڄو ڏينهن رئيس وٽ ويٺو آ. توکي ته بابا نوڪري ملي ئي ملي. نه ادا ڪاٿي. رڳي پيو ٿو ريس عجب خان آسرا ڏئي. جڏهن کان وٺي چاچي رمضان عجب خان کي ڏنڊو هنيو آ نه، تڏهن کان وٺي رئيس جو دماغ پيو ٿو ائين ڦري، ائين ٿو ڦري ڄڻ انگريزن وارو پراڻو پکو. ادا هن رمون ريوڙي کي وڏو ڪو نانگ ڏنگ هنيو. دهشتگرد کي چور کي ڇڏي هڻي ڀوتار کي اهڙو ڏنڊو هنئي رئيس عجب خان عجيب کي ائين گپ ۾ ڪريو. رئيس جو ڳاٽو اسان هلي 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 ڄڻ بابا خدا جو قسم آ رئيس جا ريهاٽ پيا پون. ها يار رئيس جو هڪڙي هنڌ ڳاٽو بيهي ئي ڪونه ٿو. ائين ٿو ڪنڌ هڻي ائين ٿو ڪنڌ هڻي ڄڻ ڏيڍ جھل لٿو اٿس. بابا رمون جو ڏنڊو به هيو نه اهڙو ٿلهو ڏنڊو ورائي جو رئيس کي ٺوڪيائين ته رئيس جو ڪنڌ وڃي ڪڙڪي وڃي ڪريو. چڱو مولا حياتي ڏيندو. خوش هج خوش الله الله خوش. بابا مڃيو مڃيو سندس سلام اٿئي. وعليڪم السلام. اهو سلام نه پئي ڪيو مين. باقي استاد جيڪي ڪاريگري ڏيکاري هوٽل تي سيٺ کي بيوقوف بڻائڻ واري 700 به ورتئيس ماني به ڍؤ ڪري کاڌيسي ۽ ٿورو به ڪئيس. متان وڃي. اڄ مڃيو ته مائي واقعي تنهنجو دماغ ڪتي وارو آ. اهو ڇا ٿو چوين؟ معاف ڪجو استاد، مڙئي خوشيء ۾ وات مان وهي ويو سر. اڃا ته گهڻو ڪجهه وهندئي، هوشياري ڪر پٽ، اڃا ته ڇتي ڪتي واريون ڪڪون رهليون اٿئي. استاد، اهو تون سڀ آساني سان ٿو ڪرين، ٻيلي مون کان اهو ڪانه ٿيندئي، ان جي ڪا خاص وجه؟ ميان شوڪت خان، اسان استادن جون خدمتون ڪيون آهن، انهن جا پير ڌوئاريا آهن ته پوء ڪاميابيون ڪيئن نه ملنديون؟ استاد، ڪڏهن ڪڏهن منهنجي به دل چوندي آهي تنهنجا پير ڌوئارايان. پوء ڪنهن روڪيو اٿئي؟ استاد، روڪيو ته ڪنهن ناهي پر ڌپ ڏاڍي اٿئي پيرن ۾. اڙي ڌپ وري ڇا ٿي؟ استاد، نزلي جي ڌپ، جيڪي توهان جي پيرن ۾ پيدائشي پيل آ. اڙي ڌپ وري ڇا ٿي؟ مان منهن کي صابڻ گهٽ ۽ پيرن کي سوائي وڻندو آ. اڙي اهي بهانا نه ڪر، اسان استادن جي خدمت ڪندي ته انهي مان پرائيندي. استاد ائين نه چئو، توهان جي خدمت توهان جي مرڻ کان پوء ڪبي. استاد تنهنجي قبر تي اگربتيون هونديون، گلاب جا گل هوندا، دنيا ۾ تنهنجو مثال قائم ٿيندو. واه منهنجا استاد واه، دنيا پريشان هوندي ته هن جو استاد ڪو وڏو معجزائي ماڻهو هو، پر اهو ته مون کي خبر آهي نه. اڙي لعنت اٿئي چنڊا، رڳو ٿو نڀاڳن واريون ڳالهيون ڪرين. استاد ڇڏ موارين ڳالهين کي، ڪجهه گوڏي گاڏي کي واه ته هاضمو ڪيون. اچ. ها. وي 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 وي. اي حال احوال. خير دعا تون ٻڌاء ٻيو خير. ابراهيم ڪاڏي وئين؟ اڳتي ٿورو ويو هوس ڪم هو، وري وريس هتان توکي ڏٺم منهنجو شاهد ويٺو آهي مليو وڃانس. ير تور ڀاء انب آيو آ پر سڄو ڳوٺ پويان اٿس. انب آيو آ؟ جي ها انب آيو آ. يار اها ته تمام خوشي جي ڳالهه آ پر خبر اٿئي پاڻ انب جي ڪم اهڙا اٿس ڇا ٿو ڪري سگهجي يار. يار وڃ انب کي وٺي اچ. يار ڇڏ مان نه ويندومانس. پوء تنهنجي مرضي، مان جو ڪم هو مان جو ٻڌائڻو آهي چيو ٻڌائي ڇڏان شايد کي. نه نه ڀلي تون وڃ ڀلي وڃ. هن انب آيو آ سڄو ڳوٺ پويان ڇو اٿس يار. وڃي گهر ۾ سڀن کي ٻڌايان ته اسان جو ڀاء انب پهتو آ. نجما. مون سان ڳالهائين چوندي ڀلا ناراض اين ڇا؟ ها مان توسان ناراض آهيان. ڇو ڀلا ناراض اين؟ ڪو منهنجي غلطي ڪو منهنجو قصور مون کي ٻڌاء ته سهي. اها آهي ته تنهنجي دال. او ڪيترا چڪر توکي چيو اٿم ته اسان نه دال کائيندا آهيون نه منهنجي گهر ۾ دال چڙهندي آهي. تون دال جا ايترا نالا ٿي وٺين منهنجي مون کي هاڻي الٽي ٿي اچي. اي ڌنڌي ڌونندو اها تنهنجي دال انيتا. ڇو انيتا توکي ڇا ڪيو هاڻي؟ ان ٻلي کي ڇا ٿيندو؟ ان ٻليء مون تي دالون ڏنيون آهن. گاريون. مون تي ڌتا ڏئي ڍلان ٿڌو اٿس. ڌڪا ڏئي ڪڍيو اٿس. چنبا به نه هنئي. Oh no. ڇو ڪيو اٿس ائين؟ توکان ڳالهائڻ تي معافي وٺل نه ۽ منهنجي گل ۾ ٿتي لڳي ويٺي هئي. تون منهنجي گهر وڃين ڇو ٿي هان؟ نه وڃين ها نه اهي گاريون ۽ ڌڪا کائين ها. پوء مان ٻاهر تو نه تان پوء معافي وٺي ها هلو ڀلو پنهنجي بيتي ٿي ته آهي. هاڻي ٻڌ تون منهنجي گهر نه ايندي ڪر. پر تون ته مون کي معاف ڪر نه. مون ته تو تي ڪاوڙ ئي ڪونه ڪئي چري. چڱو هاڻي مان وڃان ٿي. امان اٿي اڃي. مان به هن مهل ايندي ها. ته به ٺيڪ آ. ٺيڪ آهي. سٺو چئي منهنجا مولا مان ته ٻاتي مان ٻاتو ٿي ويو آهيان. مار پويس 24 ڪلاڪن سان گڏان ٻاتو ٿي ٿو وڃان. ڇا چئيس. ها دلبر، جٿي ڪڪڙن جي ميل ٿا ڪرايون، اتي پوليس اچي ڪڙڪو ٿي ڪري. ها يار چئين سچ ٿو، پر ڏي حال احوال، ڪڪڙ ته ڏاڍو ڀلو آندو اٿئي. اڙي هي ڪڪڙ ناهي، شينهن آ شينهن. پر ٻي ڳالهه ٻڌ، بڻ بڻياندو آ يا رولو سولو کڻي آيو آهين؟ ها دلبر، بڻ جي ته ڳالهه ئي نه ڪر، هي داڻو مان چونڊي کڻي آيو آهيان چونڊي. ڪمال آهي ته ڀلو پر سوکڙي ڪٿان آندي اٿئي؟ ڳوٺان کڻي آيو آهيان ڳوٺان، پنج پنج ميلون نسريل آ. سمجهي ٿو جو وڙهندو. اڙي اهڙي کٽيندو اهڙي کٽيندو هن جي هڪ هڪڙي لت ڄڻ بندوق جهڙي اٿئي. 303 هن جي لت ڄڻ ريفل جي گولي جهڙي اٿئي. مون کي ته نٿو لڳي ته هي ريفل جي گولي آ. دلبر جٿي هاڻي ميل ٿئي نه تڏهن هن جو هاڻي ڏسجانء وڙهڻ. هل ته هاڻي هلون. او مائي وڏي ڳالهه آهي، اڄ منهن خراب ڪيو ويٺي آهين. ڳالهه ته ٻڌ، وڇون ڏنگي ويو اٿئي يا نانگ سونگهي ويو اٿئي؟ نانگ کائي وڃي يا وڇون، جيئن به هجان، تنهنجو ڪهڙو ڪم؟ ٻڌاء، ٻڌاء نه، توکي ڪهڙي تڪليف آ؟ نه نه، مون کي ڇو تڪليف ٿيندي؟ ڪير ٿو چئي ته مون کي تڪليف ٿيندي؟ مون کي اها تڪليف ته ٻڌاء، اها آهي ڪهڙي، ها؟ جيڪا مون کي ٿيندي، ها؟ ڏيکار ته سهي مون کي. جيڪو چوين ٿي تون پاڻ سمجهه، مان ته نٿي سمجهي سگهان. توکي الله سمجهائي. باقي اسان جي ۽ جنن جي جاء ناهي. وڏي ڳالهه آهي مون کي. واهه واهه، اڙي مون کي تون ڇا سمجهائيندينء؟ الله مون کي ڇا کان سمجهائيندو، مون ڪيو ته ڪيو ڇا آهي؟ اڙي مائي ڪجهه نه چيم، منهنجي جان ڇڏ بس. مون کي ڇاهي وڃي ڌوڙ پا، پنهنجو منهن بگاڙيو ويٺي آهين، ڪهڙو مون تي ٿورو ٿي ڪئين منهنجي ابن ڏاڏن تي، هاڻي سمجهه اچي ته مون کي منٿيون ڪندا، پڇندا ڪندا، باهه ڏئي ساڙي. شوڙ ووڙ لڳو پيو اٿئي. امان هڪ ولاگ ۾ اچي ٻارا کي ڄاڻ ٿا. ڇا ٿيو آ منهنجي شڪل کي؟ منهنجي شڪل تي ٽيڊ نڪتو آ ڇا؟ نه پوء اهو ڀلا اهو ڄاهي سڄي ڪانڊي ٿي وئي خير ته آهي. منهنجو مهانڊو اهڙو آ ته مان ڇا ڪيان؟ منهنجي شڪل نه توکي ٿي وڻي نه ئي تنهنجي مائٽن کي. اهو ڳالهه ڇا آهي مون کي ٻڌاء نه جگر. ڪجهه به ناهي ڪجهه به ناهي سمجهين؟ ٺيڪ آ ڀلي مون کي نه ٻڌاء تنهنجي مرضي پر مون کي پاڻي به پيار. مان ڇو ڏيان توکي پاڻي؟ تون نه ڏيندينء باقي منهنجي امان ڏيندي يا ابو رمضان ڏيندو ڳالهائين ڇا ٿي؟ ابي رمو ۽ تنهنجي ماء کي نه چئو وڃي. ان کي چئو جنهن سان نينهن جا ناتا لاتا اٿئي. نينهن؟ نوان؟ چئين ڇا ٿي ڏينهن جو خواب به ڏسين ڇا؟ ڪاش اهي خواب هجن ها. توهان اکيون وڏيون ڇڪي ڇڏيون. ڇن نه ڪا ڳالهه ٻڌو پوء سيني سان سمائي وٺنديون. اهو شڪ هجي ها ته مان سمجهان ها. پر مون کي ته تنهنجي ڳالهائڻ ۾ به گڙٻڙ لڳي ٿي. پڪ اٿئي ته پوء ٻڌاء ڀلا مون کي ڪنهن ٻئي سان مان ڳالهائيندو آهيان. اها ڇوري ڪني يا باقي جي ڏوهي ڳالهه ۾ لڳي آ. توکي نه ڏٺو آ، هن مومل کي ته ڏٺو آ، جيڪا روز اسان جي گهر قرب جا قدم ڀري اچي ٿي. جيڪا روز اچي چوي ٿي، ٿڦل ڪٿي آ، ٿڦل ڪٿي آ، دل چوي ٿي ته اهڙي ٿڦ هڻانس. اها نڪي، اها سڄو ڏينهن گهٽين ۾ وڃي ٿي گهمندي، جيڪڏهن گهر ۾ آئي ته پوء مان ڇا ٿو ڪري سگهان. هوء به ته گهٽين ۾ گهمي ٿي، پر تون به ته هن جي پويان هوندين نه. واهه جو منهنجي لاء مصيبت پيدا ٿي آ. مون ڪيو ئي ناهي اڳ ۾ ئي جيل ۾. ها، هوء روز توسان ملڻ ايندي آهي، معافي وٺڻ جا بهانا آهن. مان به ته توکان معافي وٺڻ ايندي هيس نه. الائي ڇو سڀني جو هيانء ڀاڄي پيو آ. اڙي اڃا چئين ٿي تون عقل واري نه، تون ٿڦ بيوقوفي. ته پوء وڃي ڪر نه توتليء سان شادي. اڻ عقل واري گهر ۾ وٺي اچي ويهار. شادي ڪونه ٿو ڪيان سي اصل ۾ مان هن کي گهٽ وڌ ڳالهايو سو پاڙي جي لحاظ سان هن کان معافي پيو وٺان. ائين اچي تنهنجي پويان ڇتي ٿي آ. تو ۾ به ته ڪجهه خير هوندو نه؟ نه نه مان ائين ڏٺومانس صفا ائين ڦيني پئي لڳي. مان تنهنجي خيرن کي چڱي طرح سڃاڻان. توهان مرد شل نه ڪا سهڻي شيء ڏسو. ان جي پويان لڳي ٿا پئو. چاهي ڀلي هوء انڌي هجي، منڊي هجي، چاهي ڪاڻي هجي. تاڏي ٿو وڃي، ساٽو تلي. ڏٺا به ته ان ۾ گندا دوڏا هوندا نه. ٿي شڪ کي ذهن ۾ جلي نه. منهنجي لاء جنت هوء آ ته دوزخ تون هين. منهنجو مطلب آ ٻئي تون هين، ٻئي تون هين. سمجهي؟ او منهنجا ڀاء، منهنجا ادا، هتي ائين نه هل، ماڻهو ڇا چوندا؟ او my brother, it is my style. America ۾ ماڻهو ائين هلندا آهن، انهن کي عزت ملندي آهي. ڏس، مان ڪيڏو خوبصورت پيو هلان. پر هتي ائين ناهي. هتي پنهنجي ٻولي ڳالهاء، پنهنجي سنڌي هلڻ سک، هي ڳوٺ آ. تڏهن ته توکي چوان پيو ته سواري تي هل، سواري تي. تون پنڌ نڪري پئين. ادا، اها به ڪا سواري آ؟ هتي سواري موٽر سائيڪل، گهوڙو يا ڪار اهو هجي. هاڻي کوتو به ڪا سواري آ؟ ولايت ۾ ته ماڻهو پنهنجي سواري تي فخر محسوس ڪندا آهن. جيڪي به جهڙي به پنهنجي آ. جيڪڏهن کوتو اسان جو پنهنجو آ، اسان کوتي تي چڙهي پئون ها ته هيستائين ڪڏ ڏيندا اچون ها. ان جي ڪري کوتو گهر بيٺو آ، ان جا ڪڏ مان پاڻ پيو ڏيان. او منهنجا ڀاء، گڏهه تي چڙهي ولايت ۾ ۾ نه هلندا آهن. آمريڪا ۾ به آئون ائين هلندو هوس روڊن تي ائين ڪري. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام. شايد هي ڪير آ ڀائو جيڪو ڀولي وانگر ٽپا ويٺو ڏئي. اڙي ڪونه ٿو سڃاڻيس ڇا؟ نه يار مان ڪيئن سڃاڻيندوسانس مان ته هن کي ڏٺو ئي پهريون دفعو آ. اڙي ڇڏ هاڻي هن ڳالهه کي. سو ڀيرا منهنجي ڀاء کي ڏٺو اٿئي چئين ٿو ته ڪونه ٿو سڃاڻيانس. هي منهنجو ڀاء اٿئي انب، انب، جيڪو ولايت ويو هو. I am mister mango, mango, ولايتي mango, in America, I live it in America, mister ٽيون ٽيون، you know. ڀلا ولايت وڃي هن جو مهانڊو مٽجي ويو آهي ڇا؟ Oh no! What is مهانڊو؟ Brother, هي ڇا چئي رهيو آهي؟ مهانڊو معنيٰ ٻوٿاڙو، ٻوٿاڙو، معنيٰ فيس. مهانڊو means booth, face, face. My face beautiful face. My name is sweet sweet mango mister انب انب. ها منهنجا ڀاء انب، تون هن کي سڃاڻين ٿو؟ Oh no! What? سڃاڻينگ what سڃاڻينگ؟ Do you know who's he? I know I know I not سڃاڻينگ this person معنيٰ هن ماڻهو کي مان ڪو ٿو سڃاڻان الائي ڪهڙي بلا آهي. او ڀاء پنهنجي ٻولي ڳالهاء يا ڪانون وانگر ڪان ڪان نه ڪر. او منهنجا ڀاء هي منهنجو پيارو دوست سفر اٿئي سفر. What Safar? He you are Safar? Safar going ڦر آئنگ واپس وري گوئنگ پورو سال ٿو لڳي نه ڳالهه کي. ڇڏ هاڻي اها ڦٽل انگريزي. هو چون پيا نه ڪانء سڪي پيو مور جي ٽور پنهنجي ئي وسري ويس. هاڻي وتندو ٺينگ ٺپا ڏيندو ائين نه ته پنهنجي ٻولي وسري وڃئي. يار جهڙو ديس تهڙو ويس. اتي رهي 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 پنهنجي سنڌي ٻولي به سمجهه ۾ ٿوري گهٽ ٿي اچي ته سڀ ڪو انگريز ٿو ڳالهائي ۽ مان ته صفا تکي انگريز ٿو ڳالهايان ۽ سراڻ تي تکو ڪري پوء ٿو ڳالهايان. وڃو ڪاڏي ٿا؟ بس يار شام جو پهر آ، سوچيوسين ته انجواء ڪيون. ۽ هتي به ته ساڳيو ئي ظلم لڳو پيو آ نه. سنڌي ٻولي ۾ انگريزي جي ڪهڙي ملاوٽ آ. توهان جيڪو ڳالهائي ٿو انگريزي جو ڪو نه ڪو اکر وچ ۾ ٽنبيس ٿو. ۽ جيئن منهنجي ڀاء چيو انجواء، انجواء انگلش آ. ها جيئن ماڻهو چيو why not, why, what is this, this is the Safar. سچ ٿو چوين يار اسان کي کپي ته پنهنجي ٻولي جو ڪٻاڙو نه ڪيون. ها يار سچ ٿو چئين. اسان پنهنجي سنڌي ٻوليء ۾ اهو انگريزي ملاوٽ ڪري ۽ پنهنجو پاڻ کي اسان سلجهيل سمجهندا آهيون. مان پنهنجي سنڌي ڀائرن کي چوندس ته پنهنجي سنڌي ٻولي کي صاف سٿرو رکو. او هلو اهو اديب حضرات ته اهو بخوبي فرض ادا ڪري سگهن ٿا. هاڻي تنهنجو ڀاء آيو آهي ته هلو توهان کي مان چانهه جي چسڪي پياريان. يار اچل چانهه ٿو گهران. مان ڇو گهرايان؟ تون گهراء. آدم خان ڏاڙهي ٺهي وئي. هاڻي حڪم ڪر ته وارا ڪوڙيان يا پڇون. Oh no! ڇا ٿو چئين؟ ٻڌاء نه ڇا ٿو چئين؟ اڙي منهنجون مڇون ڪوڙيندي. ڪاوڙ نه ڪر خادم خان، ڏاڙهي ۽ مڇون پاڻ ۾ ڀاء ڀيڻ آهن نه، ان ڪري ڳالهه نڪري وئي. اهو ڳالهائين ٿو، وري ٿو چئين ته ڳالهائڻ وات مان ترڪي ويو، وري ڪوڙ ٿو هڻين. ها بابا، ڳالهائبو ته وات سان آهي نه، زمانو ترڪي ٿو پئي، لفظ نه ٿرڪندا. اهو مان آهيان، جيڪو مون برداشت ڪيو ته مان ٻيا برداشت ڪونه ڪندئي. ها. ۽ هاڻي به مان توکي ٻانهون ٻڌي ٿو چوان غلطي جي معافي هتان ترڪڻ جي ڪر ۽ مون کي پئسا ڏي. ها وٺ پئسا. ٺيڪ آ. باقي 50 ته موٽائي ڏي نه. 50 انهي ڏينهن وارو وسري وئي جيڪو ڏاڙهي ٺهرائي هليو وئين. معاف ڪجان وڏو ڪڍيو ئي. يار آٿر کاڌم ته مٿي ۾ سور وجهي ڇڏيو آهي ايترو ڪرائبو آهي. اڙي ٻڌ ان ڏينهن ڪمال رو ڏاڍو خوش هو. آٿر ڳالهه ئي اهڙي آهي تون به ٻڌندي تون به خوش ٿي ويندين. ڳالهه ته ڪر مون کي به خبر پئي. ٻڌايان ٿو ٻڌايان ٿو اصل خوش ٿي ويندين. جلدي ٻڌاء نه مون وانگر وات ۾ جهاڪا اٿئي ڇا؟ ڪمال خفتي انمول ڪڪڙ هٿ ڪيو اٿس. سمجهه ته هو لکن ۾ کڻندو لکن ۾. اڇا من هاڻي ڪمالو لکن ۾ کيڏندو. توکي ته خبر آ ڪمال ڪيترو ڪڪڙن جو شوقين آ. ڪڪڙ ته گهڻا وڙهايا اٿس پر چڙهيو ته هڪڙو به ڪونه اٿس. پر هاڻي ته ڪڪڙ سٺو وٺي آيو آ. هاڻي ڪو اهڙو اعتبار وارو ڪڪڙ آندو اٿئي ڇا؟ پڪ اٿئي ميل تي کڻي ايندو؟ ها ها هاڻي اهو ڪڪڙ وٺي آيو آ جيڪو لکن ۾ شرطون کٽيون اٿس. خبر اٿئي حسين شاهه ڀٽ واري کان کڻي آيو اٿئي. اصل بڻيادي ڪڪڙ اٿئي بڻيادي. ٻڌ وڙهائيندو ڪنهن جي ڪڪڙ سان؟ جمن سان وڙهائيندو ٻيو ڪنهن سان وڙهائيندو؟ جمن وارو هائو ڪڪڙ ڏاڍو ويڙهو آ، متان هن هارجي وڃي. جيڪڏهن هتان بچي ويو نه ته مون واري ڪڪڙ جون به کڙون جيڪي نه کڙون، خنجر ته خنجر. هڪ چڪر ڦڙڪيو ته ائين ڦاڙي وجهندس. ائين معمولي ڳالهه آ. نامراد. وڏا مراد مراد. اڙي بابا ڳالهه مڙئي ساڳي آ. ٻڌ ريس وڏي ڪئي فون چئي پيو اليڪشن لڳي پئي آ ماڻهن کي زور ڀريو سڀئي وونٽ ريس کي ملن نه ته خبر اٿئي نه ريس وڏو ڇا چوندو آ. ها اهو عجب خان اڳ ساوي ماري ساوي گهٽ ڳيلي ساوي گهڻو. اهو اهو ٻڌي نه هاڻي ٻڌ تون وڃي منهنجي ڇوڪري کي وٺي آ وڃي. وڏا مان هن سوجهري کي چوان. ها همايون ويندا پيا پنجين منٽ جو ڪلاڪ جو مڙس. اڙي نڀاڳا نالو سوجهرو اٿئي آهين سڄو اوندهه. تون جيڪڏهن ڇوڪري کي کڻڻ ويندين نه تون به گم ٿي ويندين. نامراد. وڏا مراد مراد. اڙي بابا ڳالهه مڙئي ساڳي آ. تنهنجو نالو منهنجي ذهن تي ويهي ويو آ. هاڻي ڦري ئي ڪونه ٿو. بهتر ائين آ تون بدلي ڪرائي هليو وڃ. ۽ وڏا مان بدلي ڪرائي وڃان ان کان اڳ ۾ جيڪڏهن توهان بدلي ڪرائي وڃو ڪيڏي نه مون کي خوشي ٿيندي. ٺهيو هاڻي ٺهيو. منهنجي ٿو بدلي ڪرائين. وڃ تون وڃي منهنجي ڇوڪري کي وٺي آ هل. وڏا جيستائين منهنجو صحيح نالو نه وٺندين نه تيستائين مان ڪونه ويندس. پٽ مراد منهنجي پٽ کي اسڪول مان وٺي اچ. ها هاڻي ڳالهه ڀلي ڪئي اٿئي نه هن مهل هن مهل ٿو وڃان. صاحب ميڪو ٿي ڪنهن ڪم تائين ڪونهي ڇوڙي اوڏي سومر ڪو ٿي گهروا چونڪي تون مان اوڏي ئي سهي آن وا. او مراد صاحب هتي بي سهي ادا ڪم اٿئي. وري ڪهڙي نڀاڳي پويان سڏ ڪيو. هي حال احوال خير ته آهي؟ خير آ خير آ ڪم آ تو ۾. ائي بيٺل وري ڳالهه وساري ڇڏي صاحب الائي ڇا چيو هاڻي ته وري منهنجي هڙ هلي وئي. اڙي هيڏي ڇو بيهاريو اٿئي ها ڪهڙو ڪم اٿئي ها؟ يار صاحب چيو منهنجو ڪم ڪري جيئن چوندو مان تيئن ڪندم رپيا به ڏيندومانس. اڙي هيڏي روشن ماڻهن کي ڀڙڪا ڀڙڪا ته اهو صاحب هتان بدلي ٿئي جيڪڏهن اهو نه بدلي ٿيندو ته منهنجي به هن ڳوٺ ۾ عزت ٿيندي. ڇو جو عزت ته آهي ته گهڻي پر ڪير نٿو ڪري ته ڇا ڪيون؟ تنهنجي عزت ڪري نه ڪري پر اسان جو ڪم ته ڪري. روشن، منهنجو نالو مراد آ، جيڏي مهل ڏس ته نامراد نامراد. ۽ ٻي ڳالهه هڪڙي ٻڌايين، اهو نه اسان جو صاحب وڏو لالچي اٿئي، ڪنهن جو به ڪم نٿو ڪري پئسن کان سواء. ادا، ايترا پئسا اسان وٽ آهن ڪونه جو صاحب کي ڏيون، اسان کڻي صبر ڪيوسين. اڙي صبر ڪري ويهندو. اڙي هيڏي نڀاڳا، جيڪڏهن صبر ڪندو نه هن ڳوٺ جو ڪو به ڪم نه ٿيندو. ٻيو ڇا ڪيون، ڪهڙو رستو آ اسان وٽ؟ او روشو، ماڻهن کي گڏ ڪري هن جي خلاف جلوس ڪڍو ته هن جي بدلي ٿي وڃي، ته هن جي بدلي ٿيندي ته هن ڳوٺ ۾ به منهنجي ٿوري گهڻي عزت ٿيندي. ۽ ها هڪ ئي نعرو هڻو، نه کپي نه کپي، اهو صوبيدار نه کپي. او ٺيڪ آ، ڏسي رهنداسين هن صاحب کي. هاڻي ڏسجانء تماشو. تماشو تماشو ها صاحب الائي مون کي ڇا چيو هاڻي منهنجو ڇا ٿيندو. السلام عليڪم مراد صاحب ڇا حال آ. وعليڪم سلام وعليڪم سلام اڙي هيڏي اسرار ڳالهه ٻڌ صاحب مون کي چيو ڇا هو. يار ذهن تي زور ڏيڻو پوندئي صاحب توکي چيو ڇا. اڇا وري وسري جا ڳالهه. اسرار صاحب وڏي مون کي ڪم سان موڪليو. الائي ڇا چيائين کڻي اچ. هاڻي مون کان ڳالهه وسري وئي آ. مراد صاحب ڪڏهن ماني کائڻ به وسري اٿئي يا رڳو ڳالهيون وسرنديون اٿئي؟ ها ڀلي آهيان ته هوشيار پر ڳالهه وسري ٿي وڃي نه. ۽ سوچان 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 ٽوڪري ته نه چيائين؟ پڪ صاحب ڪا توکي ٽوڪري کڻڻ لاء چيو هوندو. ها هتي رک نه اسرار واهه جي ڳالهه ٻڌائي ٽوڪري. ٽوڪري کڻي اچ ٽوڪري کڻي اچ. خبر هوندو به الائي نه. مون کي ته ڏاڍو انتظار ڪرايو اٿئي. ڇوري، شاديء اٿ ويهه ڪئي اٿئي. ڪڏهن هن کٽ تي ٿو ڪڏهن هن تي. هير آرام سان ويهڻ نٿو اچئي ڇا؟ امان، ماسي آهي نه، هوء ايندي نه. اها ايندي نه پاڻ رستو ڏٺل اٿس، اچي ويندي. ويهه تون چپ ڪري. هل هل هلي گهر جو ڪم ڪار ڪر. هل. ڇا ٿيو اٿئي؟ هل سمجهائي ٿو هل. هاڻي ٻڌ، جيڪو گهر ڏيکاريومانء نه، اهو ٿيو ان ڇوڪريء جو گهر. ڇا؟ Oh no! ڇا به نه، گهر آ اهو ان جو، يا ان گهر ۾ رهندي آ. ٺيڪ آ، ٺيڪ آ، هاڻي اها گڊ مارننگ نه ڪندو ڪر. گڊ مارننگ ته انگريزي ۾ سلام آ نه، چوندو سائين گڊ مارننگ. مسلمان آهون، اسلامي شريعت تي هل. السلام عليڪم چئو ته جيئن مان به توکي وعليڪم السلام چوان. بابا اهو ته انگريزي ۾ سلام آ نه، ڪا غلط ڳالهه ته ڪونه ٿو ڪيان نه. سمجهين ٿو نه مسٽر انب. نو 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 مسٽر انب not only انب، مان انب آهيان انب، مينگو وينگو. ڪر ڀلي انگريزي ٻولي جو آپريشن وڃي ڌوڙ پاء. What is ڌوڙ؟ هاڻي ٺاهيو داپا نه ڪر. انگريزي سنڌي ۾ ملايو سنڌي انگريزي ۾ ملايو الائي ڇا ويٺو ڳالهائين. اڙي يار ڪڏهن ڪڏهن ٻئي ماڻهو تي رعب ڄمائڻ جي لاء انگريزي کي ڳالهائڻو ٿو پئي مجبوري اسان جي آ. چيم نه وڃي ڌوڙ پاء. گڊ گڊ. تمام سٺو. مان توکي وري ڪيئن چوان ته وري داڦ ڪيئي. I drink cup of tea in hotel. هلون ته هوٽل تي هلي چانهه پيئون. ٺيڪ آ تون هل ته مان اچان ٿو. اچجانء ها مان چانهه ٺهرائي ٿو رکانس. تنهنجي لاء به دوڌ پتي. ها. چري ته ماري ڇڏيو. منهنجي دلبر جو گل مون کي ڏسي اٿس. منهنجو ڇا ٿيندو؟ هن چري کي ڪير سمجهائي؟ ڇڏ يار ڇڏ خدا کي مڃ. اڙي هن جي ڏاڙهي لهرائي سڄو ٻوٿ منهنجو اڇو ڪري ڇڏيائين. باپ ڪجان هن ڏينهن هٿ ڦري ويو هوندو. ويهه ويهه اڄ زبردست ڏاڙهي ٿو ٺاهين ويهه. خدا کي مڃجانء اڄ ڏاڙهي لاهه پر اسپيشل ڳالهائجانء نه خدا کي مڃجانء نه ڳالهائجانء. السلام عليڪم ڀائو. کائو کائو اڙي ٻڌ مان توکي کائو ٿو لڳان بابا مان جائز نفعو رکندو آهيان مان کائو ناهيان. عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين ڪي ٻوڙا ڪي انڌا ۽ واتن سان ملندي ڪي ٻوڙا ڪي انڌا ۽ واتن سان ملندي ملندي عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته.